قرآن حکیم سمر تاکید سروی ادا علماء کرام ناستی اغا تاکیدن بانے دی پوئیگی اللہ وی ان فی ذالک لذکرا دا پریزا پیوزینو مالو توجب نگڑ وڑے پس پریگزا ان فی ذالک لذکرا لمن کان له قلب او القى السمع وهو شهید عرش والا وعدہ کئی اللہ وعدہ رشتہ دا کرنا بھائی زمونگی بات دے عرش والا وی ان فی ذالک لذکرا علماء لکلی آیات کی تاکید دے سلور کرتا زکا اننے روڑی دا تاکید دا پارا لام دا تاکید دے جملے اسمیہ دا خبری پا مبتدا مخی کڑے سو تاکیدو نشول یقیناً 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 دی کتاب کی نصیحت شتا خدا ہر چا دا پارا نالمن کان لہو قلب صاحب دل پکار دے صاحب عقل پکار دے او القى السمع وهو شهید مفسرین وی اللہ دے قبرنا در رحمتنا ڈکی وی دا او یا پمانا دا واو دے اے صاحب دلم دے او القى السمع و القى السمع وگمنی ولے دے سنگے وگنی ولے کل بازار کی دے کل کور کی دے کل پدی کی دے چیدہ جلسہ و دا دغب کل ختمی کی وینا وہو شہید جملے اسمیہ دا داول نراوالی ترخیر پوری غوگنی ولے اب آج علماء وی تقسیمیوں کو دخل کو آیات کی دو تفسیرون دی یو صاحب دل لے صاحب عقل لے خپل بخاری شریف کلاو کو خپل قرآن کلاو کو نو ہدایت ورت ملاو شو خوزنی سڑے علم ورسر نشتن غبارکی وی او القى السمع یو نوع ذکر کا نبل ذکر کئی یا غوگی نیولے دے قسنگا غوگی نیولے دانا چی گھنٹا بیان دیو دا پکی او پاو آوری دو دری پاونو نیما گھنٹے آوری دو نیما گھنٹنو وہو شہید دے داول ترخیر پوری متوجی دے نو رب سلور تاکیدونو سروادو کا چی دے با دی مجلس نبی خیر نپاسی دے جولائی با دا خیر نڈکی